حڪومت پاران پارليامينٽ جو گڏيل اجلاس 24 جنوري تي گهرائڻ جو فيصلو، وزيراعظم شهباز شريف گڏيل اجلاس گهرائڻ جي ايڊوائس صدر آصف علي زرداري کي اماڻي ڇڏي. ذريعن جو چوڻ آهي ته قانون ٻنهي ايوانن مان منظور نه ٿيڻ سبب گڏيل اجلاس مان منظور ڪرايا ويندا. حڪومت قومي اسيمبلي ۽ سينيٽ ميمبرن کي اسلام آباد ۾ موجود رهڻ جي هدايت ڪري ڇڏي. 9 مئي جي ايڇ ڪيو حملي ڪيس جي ٻڌڻي اڄ اڊيالا جيل ۾ ٿيندي، دهشتگردي ٽوڙ عدالت جو جج امجد علي شاهه ڪيس جي ٻڌڻي ڪندو، ڪيس ۾ مجموعي طور تي استغاثه جي 5 شاهدن جا بيان رڪارڊ ٿي چڪا، پراسيڪيوٽر وڌيڪ شاهدن جا بيان رڪارڊ ڪرائيندو. غزه ۾ حملا رڪجندي ئي اسرائيل جو والاريل اولهندي ڪناري ۾ فوجي آپريشن، جنين شهر ۾ فائرنگ سبب 9 فلسطيني شهيد، 40 زخمي، اسرائيلي آبادڪارن جا اولهندي ڪناري ۾ فلسطينين جي ملڪيتن تي حملا، اسرائيلي وزيراعظم نيتنياهو جو چوڻ آهي ته هو جنين کي عسڪريت پسندن جو نئون ٺڪاڻو بڻجڻ نه ڏيندا، حماس اڳواڻ ظهير جبارين چيو آهي ته غزه وانگر والاريل ڪناري ۾ به نيتنياهو کي شڪست ڏيندا. اسرائيلي فوج جي سربراهه حماس جا حملا روڪڻ ۾ ناڪامي تي عهدي تان استعيفيٰ ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ليفٽيننٽ جنرل هيرسي هيلوي جو چوڻ آهي ته حماس جي 7 آڪٽوبر 2023 جي حملا روڪڻ ۾ ناڪامي تي 6 مارچ تائين عهدو ڇڏي ڏيندو. سندس ڪمانڊ ۾ اسرائيلي ڊفينس فورسز اسرائيل جي شهرين کي تحفظ فراهم ڪرڻ ۾ ناڪام رهي ۽ اسرائيل ڳري قيمت چڪائي. ٽرمپ پاران مصنوعي ذهانت جي انفراسٽرڪچر ۾ 500 ارب ڊالرز سيڙپڪاري جو اعلان، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جون واشنگٽن ۾ صحافين سان ڳالهيون، چيائين آمريڪا ۾ ٽيڪ ڪمپنين جي سيڙپڪاري سان 1 لک نيون نوڪريون پيدا ٿينديون، آمريڪا چين سميت ڪيترن ئي ملڪن سان مقابلي کي منهن ڏئي رهيو آهي، اي آء جا سمورا پراڊڪٽس آمريڪا ۾ تيار ڪيا ويندا آهن، جلد ئي آمريڪا ۾ اي I international conference منعقد ڪنداسين، جو بائيڊن پنهنجي خاندان ۽ ڏوهارين کي صدارتي معافي ڏني، لاس اينجلس ۾ باهه سبب وڌيڪ نقصان ٿيو. ۽ ڪوٽڙي ڀرسان ايم نائن موٽر وي تي حادثي ۾ هڪ ڄڻو فوت، مسافر زخمي، پشاور کان ڪراچي ويندڙ ڪوچ ٽرالر سان ٽڪرائجي وئي، حادثي ۾ ڪوچ ڊرائيور فوت ٿي ويو، عورتن ۽ ٻارڙن سميت مسافر زخمي ٿي پيا، حادثي بعد فوتي جو لاش ۽ زخمي اسپتال منتقل.